صحيتو يا الخوا. مساء الخير، بونسوار. دونك فيديو ان شاء الله ما نطولش عليكم يا الخوا، نعطيكم بعض المعلومات عندها اهميه دائما بما يخص لي زوانجي امريكان والدعم ديالهم للنشطاء السياسيين، يعني لي زاكتيفيست والناس اللي تمارس السياسه في الميدان. كما راكم تشوفوا المعلومه هذه تاع بما يخص القضيه تاع سفيان جيلالي كي ايتي ريكومبونسي ا واشنطن le prix تاع les leaders de la démocratie. Il a été récompensé par l'ONG POMED. هكذا. دونك هذه راكم تشوفوا 18 اكتوبر 2019. قبل ما نصوتيو لحاجه واحده اخرى، حبيت نديروا ملاحظه مهمه بزاف تاخذوها بعين الاعتبار يا الخوا. وهذه الاشياء اللي نقول لكم عليهم يا الخوا لازم كل واحد فينا يخمم بهذه الطريقه، يعني كيفاش وعلاش يسبوز دي كيستيون. بعد هاد لا ريكومبونس ما كان حتى بلوغور ني اكتيفيست ني لي مومبر تاع لو موفمون مواطنه اللي كان فيه سفيان جيلالي، الناس اللي تمارس السياسه بحالو كيما عسول كيما بوراوي كيما بنواري كامل الجماعات هادوما، ومام لي زاكتيفيست هادوك الصغار تاع الفيسبوك لي بلوغور وهادوك الزواوش هادوك كامل، ما كاش واحد هضر عليها. يا لو كان ميساج دو فيليسيتاسيون قال مبروك عليك ولا فيليسيتاسيون راه ما عطاو كان بري ولا ما كاش، سيلونس راديو. سكو جو بونس انايا بالك سي نايف دو ما بار دو بونسي كوم سا، مي جي الدروا دو بونسي كوم سا. نقول باللي كشف هاد لونجي كشفت البازكا. لونجي هاديه باسكو افون 2010 و 2011 لي زونجي يترافايي ديسكريتمون، يعني دون لو فهمت كيفاش يقولوا دون لومبر، ما يديروش بزاف الحس ويخليو الشعوب ويخليو الناس هذوك اللي يدعم فيهم تصدم براسها كيما يقولوا. بصح دوك كيما هاد لونجي هاديه بومد عندها لو سيت ديالها، عندها اليوتيوب ديالها، عندها كلش. سمحوا لي ليكرون دو في هذا من بعد نريغليه. دونك تهدر تبين كلش. اي وهضرت على سفيان جيلالي ainsi que plusieurs autres personnes qui ont été récompensées. D'accord. La prochaine fois نهضروا على هاد الناس هادوما، فيهم توانسه، فيهم لي جورناليست ترك، فيهم اون امريكان، فيهم اون سعوديان الى اخره. دونك هذه لازم ناخذوها بعين الاعتبار يا الخوا. ما كاش اللي يهضر على هاد القضيه تاع لا ريكومبونس تاع سفيان جيلالي، صح. لورغانيزاسيون هذه لو ان جي بومد، اوكي. لو ان جي بومد كيما راكم تشوفوا هاي ليك بروجيكت اون ذا ميدل ايست ديموكراسي. بون il est en anglais، انا جلي ترادوي en français باش تشوفوا خير. هي مكتوب الجيريا وات هابند وات نيكست، يعني واش صرا واش راح يصرا. دونك en français qu'est-ce qui s'est passé et après. معليش. دونك راكم تشوفوا لا كونفيرونس هذه سي لو 12 افريل اورغانيزي بار مومد هكذا. دونك عم يهضروا على الجزائر تو سامبلومون. Maybe I'll add the initial caveat that there's lots of uncertainty about what's next and where things might be headed, and the situation in Algeria remains very much in flux. Maybe I'll just briefly recap kind of some of the main events and how we got to where we are now. Donc c'est une conférence شاركوا فيها بزاف ناس، c'est une réunion عم يهضروا على بلادنا واش يدبروا واش يقولوا لنا واش رايهم et ainsi de suite هكذا. دونك سي توت اون كيفاش يقولوا une table ronde de personnes, de personnalités, des chercheurs, des فهمت des ناس. نعطيكم شكون les participants. par exemple رشيد علوي هذا analyste indépendant sur l'Afrique du Nord, Georgia State University. Alexis Sariev, spécialiste des affaires africaines, service de recherche du Congrès. Amel Boubaker, une Algérienne, parlant par vidéo d'Alger, chercheur, école des hautes études en sciences sociales. William Laurence Hadaya, professeur invité en sciences politiques et affaires internationales, Université George Washington. Ou le modérateur, شوفوا مليح على هذا الاسم اللي اسمه ستيفن ماكلرناي، هذا سي لو ديريكتور اكزيكوتيف بومد. داكور. هاد ستيفن ماكلرناي باش ما نطولوش لا فيديو نعطي لكم يعني اسمه لو سي في ديالو. سي براتيكمون سي كوم باش نقول لك انايا سي كوم ان سولدا كان في موين اوريون. بون
Stephen McLaren a rejoint POMED en 2007. En tant que directeur des activités de plaidoyer, et en 2010, avant de devenir directeur exécutif, avant de rejoindre POMED. Il a passé 6 ans au Moyen-Orient et en Afrique du Nord, soit 2 ans en Égypte, en Liban et au Qatar. Il a passé 2 ans dans un programme de maîtrise au Centre d'études arabes et du Moyen-Orient de l'Université américaine de Beyrouth, 1 année de bourse au Centre d'études arabes à l'étranger de l'Université américaine du Caire et 3 ans enseignant au Caire, etc. etc. يعرف يهضر عربية يعرف كلش c'est comme un espion يا صاحبي يعرف كلش tout ce qui se passe au Moyen-Orient, tout ce qui se passe en Afrique du Nord يعرف يهضر عربية يعرف يهضر كلش. Donc il est directeur, il a rejoint POMED en 2007. هكذا هذا حبيبنا هذا ستيفن ماكلارني هذايا vous pouvez le voir dans des vidéos de 2012-2013 concernant les révoltes populaires. Les révoltes populaires, les صراو كامل, c'est depuis longtemps, هو من 2007, هو من جماعة le printemps arabe ou les révolutions populaires ou la démocratie et ainsi de suite. لتحريك الشعوب ويعني كيفاش يقولوا يعني tout simplement احنا نسميوها فوضى في البلدان واللي خراب اوطانهم باش يخربوا اوطان ديالهم بيديهم. ابري هنايا في هذه الجزيره في هذا الفيديو en 2013 بعد ما صرات une vague de violence en Tunisie après la révolution du jasmin على بالكم وخرجوا الناس et ainsi de suite, كان تقول له هنا في الجزيره كان تقول له لا فيولونس اكسيتيرا كان يقول لها الشعوب ما با كونفيونس يعني في روحتها وما يعرفوش et ainsi de suite. People in Tunis are going to want to see some accountability. I think that that would probably be the most important step if the government can conduct a fair investigation, find out who's responsible. And they also are very worried that the freedoms that they went to the street for simply hasn't materialized. Countries like Egypt, like Libya, there is a fear that the freedom that people fought for simply hasn't materialized. Yes, I mean I think these transitions take time and people aren't always that patient. And they also are very worried that the freedoms that they went to the street for not only haven't materialized yet, but won't. And there's a real lack of trust. I think you have. Voilà, il parle de confiance تاع le peuple. مازال ما تحققتش الديمقراطية والحرية et ainsi de suite. Bon. هادوما على بالكم هاد الناس هادوما هاد لي زوانجي يشوفوا لي زانتيري تاع البلدان ديالهم ويشوفوا لي زانتيري تاعهم على بالهم بحتى واحد. مي هذيك هي خدمتهم. هاوليك دونك راهو هنا في هاد لا كونفيرونس هادية هاكو تشوفوا سي لو ميم مازالو دي زاني ابري او يهضر دوك على الجزائر اي تو سكي سي باسي اي سي لوي كي ا بيان انتوندو هاوليك هنايا الى ريكومبونسي سفيان الجيلاني ويعطيلو سفيان الجيلاني عنده حزب سياسي في الجزائر وكان مرشح روحه للانتخابات الى اخره. راهو هنا في واشنطن إلا يون ريكومبونس بليز او ان جي امريكان من عند هاد لو فامو ستيفن ماكلارني هذايا كيما راكم تشوفوا. And we couldn't be more honored to have him and to recognize him with our Leaders for Democracy Award. Thank you, Sufyan. And Sufyan will give remarks in Arabic with interpretation. Thank you very much. Good evening. سألقي كلمة بالعربية إذا سمحتوا. نعم، عموما خطير أن نعطي الميكروفون لسياسي لأن ليست له رغبة في السكوت. شكرا جزيلا على هذا التكريم. شكرا لكل طاقم بوماد، رئيس وكل مسيرين. هذه فرصة. Okay. Good evening. It's usually it's risky to give a microphone to a politician usually. كما راكم تشوفوا تقدروا تروحوا تشوفوا لاباج تاع يوتيوب تاع بومد وتشوفوا هاد لا فيديو هادية. كما راكم تشوفوا هنا كنت نحوس على اشرف عوادي. اشرف عوادي هذا سي لو دوزيام، يعني هنايا بومد a récompensé 7 personnalités, des activistes, des personnes qui font de la politique ويديروا النشاط السياسي
والحقوقيين الى اخره اللي يزقيو لهم لي دروا لوميست هذوما الحقوقيين. منهم كان هذا اشرف عوادي هدايا في من تونس. دونك على هذيك اللي درتو هنا. سا سخا لا بروشين فيديو ان شاء الله.